أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على حبيبنا وشفيعنا وغرة أعيننا وخاتم النبيين محمد صلى الله عليه وسلم وأصحابه أجمعين. ربنا هب لنا من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. ربنا لا تذرنا فردا وأنت خير الوارثين. ربنا اجعلنا مقيم الصلاة ومن ذريتنا ربنا وتقبل دعاء. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا هب لنا من الصالحين. آمين يا رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته، والحمد لله رب العالمين. قبل حلف الصمون نابزئ صمون زئ رب العالمين بتصبو زرخبنا أحياء جيرو مستعنانا أبزي زبصحنا باركس كورا سمعتي لومي اتيا حلقة 15 مالتيا الدورة التأهيلية من في حياة الزوجية تبل بقدامي 14 ودينا السبماني نقطات شمونتي نقطات قليتنا نيرنا مونغو دحريتي أقدم استقبرا سقاعتي ليلة عرس مالتي انتاي عينت نقرات كبر كم دلو قرب مبريه بنانيرنا أبتاشا منيتي دما انتاي بزعبا منتايم كزاربو دلو ازيوم كلتا تمرعيهم دلو بزبل نقطة أبقى تطوابي لنيري حجم بعرين أبقى خنقصل تخينا ازيوم سبات زياتهم طبعا تمرعيهم أبزيا ساعات زيا بتيحهم علو سلازي خلتيهم أمنتاي دايركشن يخدوهم دلو already تفليت له مالتيو أبتناي مرعى قداي وابتي حياة جديدة يعني نخلتيهم حادي ديفولت ونبرو حياة حدش دخاني حياة نبقو يخدوهم زلو تردينا لنا مالتيو سلازي أبزي زيزي طبعا حياة مالت ويكا حياة زوجية مالت كل جزيه صبو نجار أيقونن كل جزيه معارن تسمن أيقونن كل جزيه فقري مالت أيقونن قرام مالت أيقونن وعشق وله وسحاق وصوتا ودستا مالت أيقونن انتاي دعني أبز جزيزي life is going to be difficulty بزح hardship كركوبايو بزح عسر ويسر دبحال نجر حمام كله خقل ناي financial problem تساقم كله يخقل سلازي كل جزيه صبو كم ديت نبر انتايد عني تايد عايتي نجر نزي نجرات زي مزقات مكة كمي جركا نسخة أبزي نجر زي وشتاتيخا نتي نجر فيس تقبرو السيوتي امتحان مالتي ونعي حياة الزوجية سلازي انتاي تكبر مالتيو مجمريا أبزي نجر زي مساعتخا قدمي اتي مالت دحرتي عقد مستقبرة مالتيو مزاقو على نستيت زيات رخيبكا إذا الشخص زي انتاي بالمالتيو تزاربي بالبزعبا منتاي بزعبا هيوتكا بزعبا ناتكا نجر مسابيتخا كتمايت كتاتو لكا أبتا رخبكا له ساعات كل جزيه اتيزي صبيكا رلو حياة سلتري أودلخا فاميليارايز كتقبر لكا نفسخا مسابيتخا وسابيتخا دما منتاي تزارب انت دعالنا دماني بزعبا حنساب انتهي خاتفوتو الصغابي واتكان تهي خاتفوتو طبعا كلها هنا تفلالية تحساسبات تفلالية دليت على الناس لذي متى انت عويدات تخد تصنح فليتات كاه تصنح
እንታይ ኢኻ ትፈቱ ወንታይ ኢኻ ኸትጸልእ እንታይ ዓይነት ክዳን ኢኻ ኸትኽደን እንታይ ዓይነት ሕብሪ ኸ ኢኻ ትፈቱ እንታይ ዓይነት ምግቢ ኢኻ ኸትፈቱ እንታይ ኢኻ ኸትጸልእ ኣብ ሶሻል ላይፍ ከኒ ከመይ ዓይነት ኣከያይዳ ይደለካ ሃልስኻ ምስ ብዙሓት ሰባት ክትነብር ብዙሕ ግዜ ተሕልፍ ትፈቱ ኢኻ ወይ ከዓኒ መብዛሕትኡ ግዜ ኣብ ህዱእ ነገር ኣብ ገዛኻ ብዙሕ ምስቲ ኸይበልካ ኣብ ገዛኻ ብዙሕ ሰዓታት ተጥፍእ ወይ ከዓ ደገ ኼትካ ድማኒ ናይ ምዝዋር ነገር እዚታት ኣለካ ድዩ እዚ ኩሉ ናትካ ጠባያት ኩሉ ክትዛረቦ ክትፍትን ኣለካ እዚኣ ሰብ እዚኣ ሽዑኡ ኣብቲ ውሽጢ ሓዳር ምስ ኣተወት መፋጃእታት ኣይትረክብን ወከዛሊክ ንስኻ ኸማነይ ናታ ነገር ኩሉ ነገር ክትፈልጥ ኣለካ ድሕሪኡ ኩሉ እዚ ንስኻ ናታ ምስ ፈለጥካ እሳ ናትካ ጠባይ ምስ ፈለጠት ከከም ጠባይኩም ሽዑ ተሓላሊኹም ትኸዱ ኣብዚ ግዜ እዚ ስፔሻሊ ቆልዑት ናይ ቆልዑት ነገር ናይ ቆልዑት ምምፃእ ካል ብዙሓት ቆልዑት ዲኻ ክትወልድ ትደሊ ወይ ከዓ ውሕዳት ኢኻ ትደሊ እሳ ኸማነይ ከዛሊክ እንታይ እያ ትደሊ ኣብ ልዕሊኡ ድማ ብዙሓት ደቂ ተባዕትዮ ኣለዉ ድማኒ ኣንስቶም ኣብ ቴሌፎን ክዛረባ ደስ ዘይብሎም ኣብዚ ግዜ እዚ እስኻ ኸይ ሓደ ካብኦም ዲኻ ወላ ድሓንዩ ኣይዳይቐካን እዩ እዚታት ኩሉ ክፍለጥ ኣለዎ ዳሕራይ ኣብቲ ሓቂ ናይቲ ናብራ ነገር ኣብቲ ውሽጢ ምስ ኣተኻ ሰበይትኻ ካብተን ብዙሕ ቴሌፎን ድሕዛ እንተደኣ ኮይና እንተደኣ ከምታት ዓይነት ርኢኻ እስኻ ግን ከምኡ ዶ ይትፈቱ ምስ እትኸውን ኣብዚ ሰዓት እዚ እስኻ ድሌትካ ከምደይኮነ ዓዊልካ ክትዛረብ ኢኻ ኣብዚ ግዜ እዚ ንዓኣ ሜይቢ ደስ ኣይብላን በዚ ወዲ ከምዝን ድማኒ ቁርብትለይ ናብ ደየድልየኩም ነገራት ክትኣትዉ ስለ ትኽእሉ ኣብዚ ግዜ እዚ እስኻ ክትሓርቕ ትኽእል ንሳ ክትሓርቕ ትኽእል ምክንያቱ ዘይተረዳዳእኩምሉ ስለ ዝፀናሕኩም ሓድሽ ነገራት ሓድሽ ጠባያት ስለ ዝኾነ እዚ ናብ ፅቡቕ ኣይከምርሓኩምን እዩ ወበርዱ እስኻ ድማኒ ናትካ ፋይናንሻል ስቴት ድማ ክትዛረበሉ ኣለካ ኣነ ኣብዚ ካምፓኒ እዚ መወዘፍ እየ ዝሰርሕ ኣብ ስራሕ እዚ እየ ዝሰርሕ እዚ ዓይነት ስራሕ እየ ዝሰርሕ ኣብ ወርሒ ድማ እትዋተይ ክንዲዚ እዩ ኢልካ ክትዛረባ ኣፍሊጥካያ ክትፀንሕ ምክንያቱ ኣብቲ ግዜ እቲ ሃድያ ወዲ ሃድያ ተምፃላ ስለ ዝነበርካ ብዙሕ ኣይ ክትርዳእካን ኔራ ትኾን ትፈልጦ ነገር ኣይነበረን ምክንያቱ ነቲ ሃድያ ጥራይ ትርኢ ኔራ ሕጂ ግን እቲ ሪያሊቲ ምስ ረኣየቶ ክንደይ እትዋትካ ክንደይ ገንዘብካ ምስ ፈለጠት ወላ ክትሓተካ እንተደኣ ደልያ ድኾነ ይኹን ነገር ልክዕ ከምቲ እትዋት ናትካ ጌራ ክትሓተካ ማለት እዩ ክህሉ ከሎት ገንዘብ ክትሓተካ እንድሕር ደየለ ተኮይኑ ድማ ከም ዓቕምኹም ንክትከዱ ኣብዚ ግዜ እዚ ዓብዪ ሓገዝ ክትረክብ ትኽእል ኢኻ መሰለን ይብል ክዳን እንድሕር ክትገዝእ ደልያ እታ ክዳን ድማኒ ክብርቲ ኮይና ምስ ትረኽባ ኣብዚ ግዜ እዚ ንዓኻ እትዋትካ እንታይ እቲ ክእለትካ ፈሊጣ ስለ ዘላ ኣይክትከይድን እያ እዚኣ ገንዘብ ክዳን እዚኣ ክትግዛእ ኣለዋ ኢላ ኢንሲስት ኣይክትገብርን እያ እንታይ ዳ ክትርዳእካ እያ ስለዚ ከም ዓቕማ ክትከይድ እያ ኣብዚ ግዜ እዚ እስኻ ሴፍ ትገብራ ኣለኻ ማለት እዩ ኣብ ምጭናቕን ናብ እንታሽምን ኣይክተእትወካን እያ እዚኣ ጓል ኣንስተይቲ እዚኣ ኣብ ልዕሊኡ ድማኒ መሰለን ድማ ኤግዛምፕል ኣምፂእካ امتحان كتبلا مالتي نذا قال نستيت زياخ مرمرة حجي أنا أبقد ميخي بزخون عندكون النجار عويلة انت زاربسي انتاي مبالكي الكارماني تحت طبعا نسا كاب حياة العالة شعو ونوع حانتي ولا عويلة كمان يعمل سالكان قال مالي خطبل تخيليا جن أبتريالي تخبط صح كله جن قال ملكعو غيروا يلمت مثلا هذا ود تبعتاي مبزحتهم على ودك تبعتيو عبد حرقلو ساعات متيكا تواجههم من كلها مواجهة ديفتو حتى نخت الزارب كمان فعده بوخا دك تبعتيو على وسلز حدا خبعتهم ديخا ولا يكون كان هذا حريقو
ብድሕሪ ቁሩብ ሜይቢ 10 ደቂቕ ፀኒሖም يعني ትትብሎ ዘለኻ ዘረባ ክሰምዑ ድጅምሩ ሰዓት ይኸውን ማለት እዩ። እንታይ ይብሉኻ ሕጂ ግደፍኒ ነፍሰይ ግደፍኒ ዳሕራይ እንዛረበሉ ኢና ድብሉ ደቂ ተባዕትዮ ኣለዉ። ስለዚ ብድሕሪኡ መፂኦም ዝሓሉ ኣብዚ ሕጂ ሓደ ዓይነት ጠባይ ናይ ሓደ ወዲ ሰብ እዩ። ስለዚ ካብኦም ምስ እትኸውን እዚ ነገር እዚ ክተፍልጥ ኣለካ ahead of time እንታይ ዓይነት ጠባይ እንታይ ዓይነት ተሰሩፍ ኣብዚ ከም ዘለካ ከዛሊክ ንሳ ድማ ከምኡ ዓይነት ጠባያት ፍልይ ዝበለ ክህልዋ ይኽእል እዩ። ኣብ ሰዓት እዚ ተረዳዲእካሉ ትፀንሕ ማለት እዩ። ወገሊኦም ደቂ ተባዕትዮ ከማን ኣለዉ ጌጋ ምስ ዝገብሩ ምስ ኣንስቶም ነደይ ኬትኪ ትዛረብ እያ እዚ ነገር እዚ ኣብ ደገ ከይተውፅዮ ኢሎም ትዛረቡ ኣለዉ። ኣብዚ ግዜ እዚ እንድሕር ዘይፈለጠት ፀኒሓ እዚ ጠባይካ እዚ ከይዳ ከም ገሌላ ትዘረባ ነዴኻ ክተምልቆ ትኽእል እያ። ስለዚ ተረዳዲእካ ክትፀንሕ ዝበለፀ ይሓይሽ ማለት እዩ። ብድሕሪ ዝኩሉ ድማኒ ያኒ ኣስሎንግ ኣዛ ሰበይቲ እዚኣ ሰበይትኻ እያ ንድኾነ ይኹን ፀገም ብክልቴኹም ኮንኩም መፍትሒ ክትረኽብሉ እቲ ዋጅብ ናትካ ይኸውን ማለት እዩ። ብድሕሪኡ ያኒ ኣብቲ ናይ መጃልስ ናይ ዒልም ዊክሊ ይኹን ወይ 2 ግዜ ብሰሙን ይኹን ወይ ሓንሳብ ኣብ 2 ሰሙን ይኹን ዓላ ሓሰብ ኢምካንየተክ ኣብ መጃልስ ናይ ዒልሚ ድማኒ ተተሓሒዝኩም ክትከዱ እቲ ዝበለፀ እዩ። إذا كان الله بين الزوجين سيتولاه الله عز وجل التوفيق بينهما وإذا رفعت أوامر الله بين الزوجين فإن الشيطان سيتولى إفساد بينهما ኣብዚ ግዜ እዚ እዚኦም ክልተ ሰብኣይን ሰበይትን ኩሉ ግዜ ኣብ ውሽጦም ናይ ረቢ ስራሕ እንተደኣ ኣሎ ተኮይኑ ቃል الله وقال الرسول ኣሎ እንተደኣ ኮይኑ ረቢ العالمين ድማኒ ብኡ መሰረት ከዓኒ ይሕግዞም ኩሉ ኣብቲ ዝገብርዎ ነገር ተውፊቅ ይህቦም። وإذا رفعت أوامر الله ኣብዚ ግዜ እዚ ድማ ናይ ረቢ ኣምር እንድሕር ኣብቲ ገዛ ዘየለ ተኮይኑ ድሕር ደይ ትሰርሓሉ ተኮይንካ እስኻን ሰበይትኻን فإن الشيطان سيتولى إفساد بينهما ኣብዚ ግዜ እዚ ሸይጣን ይመፅእ ኣብ መንጎኣቱ ፈሳድ ጥራይ ይገብረ ሓያናትካ ፈሳድ ፊ ፈሳድ ይኸውን ማለት እዩ። ስለዚ ኩሉ ግዜ ተወኩል ናብ ረቢ ኩሉ ግዜ ረቢ ዝበሎ ንክንገብር ኣብቲ ናይ ሓያ ዘውጅያ ናትና ዓብይ ግደ ኣለዎ ማለት እዩ። ረቢ ከዓኒ ኣይገድፈናን። ሕጂ ብድሕሪ ዝኩሉ እንታይ ክንዛረብ ክንኣቱ ኢና ማለት እዩ ብዛዕባ እታ ለይለቱል ዑርሲ ማለት እዩ። እታ መርዓ መዓልቲ መርዓ ምሸት ማለት እዩ እንታይ እንታይ ክኸውን ከም ዘለዎ 6 ነቁጣ ኣለዋ። ኣብዚኣተን ነቁጣ ቁፅሪ 1 ድማኒ ላ ተብዳእ ዘዋጀከ ቢልሓራም ያኒ እቲ ናትካ መርዓስ ብሓራም ኣይትጀምሮ። ከመይ ማለት እዩ ብሓራም? طبعا ኣብ ኩሉ ሕብረተሰብ ንሪኦ ኣብዚ ሕብረተሰብና ንሪኦ ነገራት እዚ ሓድሽ ኣይኮነን ንዓና። እሱ ድማኒ እታ መጀመርያ ለይቲ ወይ ከዓ መዓልቲ ናይቲኣ መርዓ ማለት እያ ብሓራም ንጅምራ ኩላትና። እሱ ከዓኒ እኽትላጥ ዘለዎ ሓፍላ ምግባር ረቢ ደይፈትሕዎ ሰብኣይን ሰበይትን ኣኪብካ ኣብ ሓደ ቦታ እቲኦም ደቂ ተባዕትዮ ምስ ኣንስቲ ተሓዊሶም ዓውራት ዝክሸፈሉ ሰዓት ብዙሕ ግዜ ኣሎ። እዚ ሕጂ መጀመርያ መዓልቲ ናይ መርዓኻ ከምዚ ዓይነት እዚ መርዓ ጌርካ ምስ ትሕልፍ ብሓራም ትጅምሮ ኣለካ ማለት እዩ። قال الله أعوذ بالله من الشيطان الرجيم الذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون يعني عادون مالت المعتدون مالتهم
ስለዚህ እዚኣ ኣያ ቁርኣንያ እዚኣ ዓባይ እያ ምዚኣ ንብላ ዘለና ዘረባ ትኸይድ ኤግዛምፕል የምፅእ ማለት እዩ ሓደ ሰብኣይ ኣብ መርዓ ናይ ወዱ ዓይኑ እዚ ሰብኣይ እዚ ኣብቲ ዲኑ ሙልተዝም እዩ እንታይ ገይሩ ኸምሪ ወዚዑ ማለት እዩ ንኹሉ እቲኦም መስተ ዝሰትዩ ሰባት ኸምሪ ወዚዑሎም ምስ ተሓተተ ድማኒ እንታይ ኢሉ መሊሱ እዚ ናይ ወደይ መርዓ እዩ ስለዚ ወላ ሓደ ሰብ ሓዚን ክህሉ የብሉን ኩሉ ሰብ ክሕጎስ እዩ ዘለዎ ሓታ እቲኦም ኸምሪ ዝሰትዩ ሰባት እቲ ድልየቶም ኸምሪ ክሰትዩ ስለ ዝኾኑ ከምዚ ገይረ ክሕጉሶም ኣለኒ ብዝብል ኣተሓሳስባ ኣብቲ መርዓ ናይ ወዱ ኸምሪ ዓዲሉ ዩርዲ አልበሸር ወየቅዲብ አላህ ያዕኒ ሱብሓነላህ ንወዲ ሰብ ከርዲ ክብል ንረቢ የቅድብ ማለት እዩ أتردى أن يرضى الناس ويغلب رب الناس يعني نسب تردي كتبل نربي تقدب علىها ومن أرضى الله بسخط الناس رضي الله عليه وأرضى عليه الناس ومن أسقط الله برضا الناس سخط الله عليه وأسخط الله عليه الناس ስለዚህ ንረቢ እንተደኣ ኣርዲኻ ነቲ ሰብ ወዲ ሰብ ሳትስፋይ ከይገበርካ ንረቢ ክተርዲ ከለኻ ረብልዓለሚን ይረድየልካ ወእቲኦም ሰባት ከማነይ ይረድዩልካ ኣማ እንድሕር ንረብልዓለሚን በቲ ናይ ሪዳ ናይ ሰብ ንረቢ እንተደኣ ኣቕዲብካ ረብልዓለሚን ያዕኒ እቲ ወላቲ ህዝቢ ንዕኡ ክተረዲልካ ዝኩሉ ድገበርካ ያዕኒ ካባኻ ኣይረድዩን ወረብልዓለሚን ድማ ብዓቢኡ ኣይረድየልካን ስለዚ ካብዚ ኩሉ ንኽድሕን እንታይ ኢኻ ክትገብር ዘለካ መጀመርያ ክመፅእ ደሎ ኣብ ሓንጎልካ ሪዳ ናይ ረቢ ክኸውን ኣለዎ ሪዳ ናይ ወሰብ ወዲ ሰብ ኣይክኸውንን እዩ ወማሕማ ድማኒ መፂእካ ንሰብ ክተርዲልካ ወላ ብዙሕ ነገራት እንተገበርካ ፈፂምካ ንኩሉ ሰብ ክተርድዮ ማለት ድማኒ ሓሶት እዩ ስለዚ ኣብዚ ግዜ እዚ ዘጠራጥር ደይብሉ ነገር እንታይ እዩ ሪዳ ናይ ረቢ ጥራይ እዩ ነቲ ረቢ ዝደልዮ ተኸቲልካ ምስ ትኸይድ ረብልዓለሚን ንኽረድየልካ ቀሊል እዩ ምክንያቱ መንገዱ ተኸቲልካ ትኸይድ ኣላ ንሰብ ክተርዲ ግን ቀሊል ኣይኮነን እዚኣ نقطة نمبر 1 نيرا قاليت دمنا تبدأ ليلتك بسنة الرسول الدعاء كما علمنا رسول عليه الصلاة والسلام النبي عليه الصلاة والسلام علمك أن تدع يدك على ناصيتها وتقول اللهم أسألك خيرها وخير ما جبلتها عليه وأعوذ بك من شرها وشر ما جبلتها عليه ثم بدحريئو كلت ركعت خفيفات تسجد مالتيو ابن مسعود رضي الله عنه ابن نيرو زين كلت ركعت زياتن أبزا مشت زيات سجدا شكرا لله مالتي أن ربي تحمده حمد الله بزي من قد زكيرك تقلصلو أن تدع يدك على ناصيتها مالتي إيدك أبرسا أغميتك يعني إذا دعاء زيا ناي رسول عليه الصلاة والسلام تقبر مالتي ثالثيتي دما أن تتزين لزوجته وسخماني the same thing نسب آية صبو كداون تجيرا تقرب كم دلوا دحريقو دماني كل جزء موت زبهال ويكا أفكا تحسب كم دلكا رسول عليه الصلاة والسلام كان يبدأ ليلته
بالسواك يعني رسول عليه الصلاة والسلام كل جزء موت كاب أفهم أيفولين نيران بحلفي مشات دحريقو بتصوتها بعلال تجمرو مالتيو نخلتي خاشعو زين تاي مالتيو prepare قبركالو مالتيو mentally next step انتاي كم تكبر prepare قبركها مالتيو. السلام عليكم ورحمة الله وبركاته. تماريسكم نشكي اعترف على الله إن شاء الله. سلازي بزغزر سلسته اندينا دلنا حنتي example ناب عمر رضي الله عنه تكزينا عمر مالتيو حنتي وانا نستيتي متيان عمر رضي الله عنه انتايلاتو أنا تلا قدر الله خبسة باي إلى تزاريباتو مالتيو عمر دماني نمنتاي تايو تغندي ነገር ኣብ ዘብፅሐኪ ኢሉ ሓቲትዋ ግን ንሳ ግን መልሲ ክትህቦ ኣይደለየትን ወዑመር ኢናፍ ሪዝን ክረክብ ኣይከኣለን ማለት እዩ ብድሕሪኡ ነቶም ምስኡ ዝሰርሑ ኢልዎም በሉ ኣምፁለይ ሰብኣያ ናብ ቅድመይ ኣምፅዎ ኢሉ ኣዚዙ ማለት እዩ ነዚ ሰብኣይ እዚ ሒዞሞ መፅኦም እንተረኣዮ ዑመር እዚ ሰብኣይ እዚ نشتي يعني شاب كوينو رخيبو أبلعليو تي كله أكلادنو كله نايدقيو نجار صريت دايبلو برسحات تبع عسب كداونتو سنة سرعات يبلو جاورو جحمو كله دتبع هدالي بهدول سب كوينو رخيبو مالتيو جبز زيزي عمر طبعا سمارتن يرو مالتيو ተረዲእዎ እዛ ሰበይቲ እዚኣ ንምንታይ ጤላ ካብ ሰብኣይ ዝደልኸም ደላ ኣውቶማቲካሊ ተረዲእዎ ነቶም ምስኡ ዝሰርሑ ሰባት ፀዊዑ ንዑ ውሰድዎ ኮሲትኩም ኣፅሪኹም ክዳኑ ቀይርኩም ደቕምቀም ቀምቂምኩም ጨና ጌርኩም ኩሉ ነገር ብፅሬት ነሰብ እዚ ፕረፔር ጌርኩም ኣምፅዎ ኢልዎም ማለት እዩ ከይዶም ነዚያ ጓል ኣንስተይቲ ድማ ኢልዋ ኣነ ስጋዕ ሓደ ስራሕ ደሎ ስጋዕ ድውድእ ኣብዚኣ ተፀጊዕ ክወፈሊ ኢልዋ ብድሕሪኡ طبعا يعني ሰብ እዚ ፀርዩ ማለት እዩ ኣብ ቅድሚ ዑመር ኣምፅዮሞ ሕጂ ዑመር ምስ ረኣዮ ኢሉ ኣቤላ እዚኣ ጓል ኣንስተይቲ እዚኣ ጤላ ዝሓተተት ኢሉ ይሓትት ማለት እዩ እዚኣ ጓል ኣንስተይቲ እዚኣ ሓታ ኸማነይ እዚ ሰብ እዚ ዝኣቱ ደሎ ብደገ ሰብኣያ ምዃኑ ከማን ክትጋግዮ ክኢላ ማለት እዩ ብድሕሪኡ ዑመር ምስ ፀዋዓ ምስ መፀት ርኢ ምስ ኣበለቶ ኢላቶ ያ ኣሚር አልሙእሚኒን መን ኢሉካ ኣነ ጤላ ሓትት ኣለኹ ሰብኣይ እዩ ኣነ ይደልየ ኢላ መሊሳትሉ ሽዑ ዑመር እንታይ ኢሉ ሃከዛ هكذا فاصنعوا لهن فوالله إنهن يحببن أن تتزينوا لهن كما تحبون أنتم أن يتزين لكم إلو عمر مالتيو بليلوم لك كمزي عينت تعشمو قبارو خمز عينت نكر كبرو لكم مخنياتو اسخاتكم الساتن طبعا تزينكم صبو كانكم كتمطو يدليعين لك كم تسخاتكم بتصريت كأرباكم تزينن كمتصاكم تدليو لككم إيلو عمر تزاريبو مالتيو رابعية دماني الزوجة كلها حلال لزوجها طبعا بدحريتي عقد مستقبري إذا يقوان نستيت إذا أنا زودة تبعتايزي حلال 100% ولا حنتي تساقم يلن أبدو دليو ساعات دلايو خقبر حلال عليه وزوجته كذلك والسخماني نفس الكلام إلا في حالتين يعني only in two things يبل مالتيو يحرموا الجماع بدحريت متيكا
جماع نختكبر حرام ربي دحرمو نجاريو وقبل علي دما تخلقيت دماني فترة ناي حيد كون كله دماني أبز جزيزي أبزين كلتا جزيزين ترأيو حرام نعوق على نسيتي بركالق كله حلال إيو يبل حمشيت دماني زي أخاني أدفايس مالتيا ني كلهم شباب أبزي جزيزي أبزي ساعات زي حتى ناي كمزيتات نجار مزهلوهم بز نجارات زي دفلتوا نجار مزهلوهم ندخونه يكون سبعت كيدهم كحتو خمدي بلهم تايداني نتي علم دلو سب زعينة زي بزح تمرتي نولج دلو سب كيدهم كحتو خمدلهم مخنياتو ندخونه يكون سب كيدهم كحتو wrong information كوهابل لغزي خون سلا دخل أما نتي علم دلو سب كيد كام استحتت جن اتي عندي مسيح أبقى مكترح وقت مخانكا شاد شيء تجمعني اسلمنا طبعا أمانغو سبعين اندتا قبري أبو الشاطئ كوينام دقبرو نقرات ندقى كواتس اسلمنا أيفك دن إيو قال رسول عليه الصلاة والسلام عسى رجل يحدث بما يكون بينه وبين زوجته وعسى امرأة أن تحدث بما يكون بينها وبين زوجها فلا تفعلوا رسول عليه الصلاة والسلام أي تكبروا يبلوا فإن ذلك كمثل الشيطان لقي شيطانة في زهر الطريق فغشيها والناس ينظرون أبز جزيزي خمزي عينة مستيرات نخي وتص رسول عليه الصلاة والسلام يحذرنا له مالتي مهما يكون عند حر منفعة ديبلو تخوينو تصيمو اتي سكرت اتي دقبر نقرات مستيرات أمانغو 70 سبيتن تصيمو كوتص كم ديبلو انتدعا تغيرو دماني إذا عينة زي موضعتي يو إلهم رسول عليه الصلاة والسلام أمانغو شيطان وحانتي شيطانا دخانك بالنسيتي انتهي موضعتي انتهي كم دركب زي موضعتي زي نعاكم كيبتحكم إلهم رسول عليه الصلاة والسلام أبزئ تحذير هبامنا مالتي والأسرار خاصة لا يجب إفشاؤها يعني individual دخانة secret individual دخانة نقرات كوتص كم ديبلو سلازي اندحري بز نقرات الزدماني كمت أسأبع بيلي أقدم بيلي دبالكو انددع علم ديبلنا تخيلنا دماني كابتم علم دالهم سبات more explanation مسن دالي حتى مزهلونا كابتم علم دالهم سبات كدنا كنرخبو خمزة لنا أبزئ وسيا يهب الشيخنا مالتيو والحمد لله رب العالمين أزئ ناي بارت 15 عصرت حمشته أبزئ تودي على مالتيو عصرت حمشته دماني كابتي جميلنا يدلنا إن شاء الله بإذن الله عدمين طعنا رب مذهبنا 3 حلقة زي أنا كرزئ سلازي عصرت حمشته لو معلتي بركبت إحنا لنا مالتيو لما تزال صامون زرع 16 جمرينا رب إن شاء الله عدم تيبنا هلوات تيلنا والحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الخلق سيدنا محمد صلى الله عليه وسلم والحمد لله رب العالمين بنعمته تتم الصالحات إن شاء الله سقعت تزال صامون الراخب بسلام أنيو وجزاكم الله خير والسلام عليكم ورحمة الله وبركاته. نعم عبد الرحمن حسن.